عزوز سلام تانا تقبلوا ناي زيتوب چانل تعزبتي كمي تصنحو نزقوان زدلنيام زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سماعتي بركت بلو وانا حبريتاتات نابيتو مستصعانو اقدمو ملقتي روان نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزيتوب چانل سبسكرايب بمقبار نايدوال ملكت متواقعي ترسعون بريزنت أمريكا دونالد جي ترامب دحري كان أيقونات عالم ترى زي فلت كبير متقعتي قبل على إيران كورديم إيران كلتها ممرتات راح لوا سمم مقبار ويملو إذا مهابي زبل مدرز اسمع خوينم إيران جنا وعلو من مزفر موسم معلن كام مبالا بزحلفم أبكيت ركب معسكر سراويت أمريكان أوش متبحر عمان زنبرت مركبن هريمة أعنيات ركبالام اتخونتات دما ازيو نابز سنبدن زتحلالخ درجة بصيحو يركبالهم بريزنت أمريكا دونالد ترامب إيران نزخونه زته كم زي تسمامعت بتر زنقفه خوينو تهران مس عمان طرحيا تزارري باكبل كسيسلم ات بريزيدنت امحبراو مرخبيتاتو ترو سوشال ابزو زرغو صحف مرحتي إيران نمأمانو زتصقم متاللتيوم كبل غليصلم قاليهم كلمنو يوعلو زرر بيجمرو اب قربا مصايت وسخ دردر كايد مدب ابزت حزل وان بقلصن بخرعتن زخونه زررب كم زي قبرو زعبا زخونه نجر كم زي زراربو مس عمان طرح كم زسرحون يزاربو كبل وقيسلم وسيخو ترامب دحريو دما نمصاب حرمز بحيل كنقواصاصورينا زبل لمود قالات يقبرو اتمصاب وغن حج ملو بملو بحيل امريكا عصوانا وي كمتي قاليهم مندق حصين امريكا زبلوم تقواصاصير والو دحر مبال نمرغص ايران نقيفلم ات بريزيدنت انت زي دلينايو ناب ايران زخيد نغير يلن امصاون سممع وي ملو ايدكا مهاب انت زي تغيرو ناب زخيد يلن إيران كت أمنو زلوا نجر حج بزعبا فتح نايتنا 10 عامات زفترو صقمينا نزرارب زلنا ازيو قليليو إيران فصيما نيكولراو اصوار اي كهلواني بمباليو صحفو زازي مزلم ازاب زخونه لوان ازاز مريتاو حيلتات حلوا سورا إيران محمد كرامي ام معراب إيران زركب عطقات كابت زوبا وصاي بزلو صلات وي جبر شبراوان غجلتات كفصم زخل زخونه يخون جيجاسلت بقلطف ملاش نمهاب اب مدلاو كم زلو غليصلم اتا ازازي اب اكس محبراو مرخبتات غصو اب زلطفو ملختي عطق حيل تازاز حمزي سيد الشهدام امنتن تكنولوجين زمناو سلافلطتن مسليا حبريتا دلونت غسغاس بموحد نزخونه سغات بوسانن بزي ملسن ملاش نمهاب مولو دلو مخانا فليطلم از خمزيلن كلو منستر غدات وصا ايران عباس اراكچن مزنو عماناو عبدال اربوسايدين اب زغبرو ناي تليفون زررب بزعبا هلو بوليتيكاون صطتاون غدات اتزوبا كم تزراربم اتلعلواي دبلومات ايران اب غصات تيليجرام افليطلم عمانن ايرانن بت مسمايات كلتين هاجرات زداو مصاب حرمز ابيلن حدش مسبب بحرن مخفات يزرربا زلوا خينن نزي سيبو تمال مشت اراكچي نخابين مينسترات ايران اب زقربو صصابم امونغو تهرانن موسكات اومان زكير زلو دردر مسمر ماي نابناي موداتا معراف يقرب كم زليو ارغاغيصوم از خمسيلن كلو بمسارت صبصابات ماخلاي سرحيت بحري عباي بريطانيا ابطقاقما بحر عمان اتغعز نبرت ناي صعنت مركب لوم سلس نغو بزي تفلط مسائل كمز تحرمت صبصيبلوم اتتكال كمز حبرو اتا مركب كاب عمان سميناو مبراق عسرانوتي كال مايلس انا تغعزت كلام اب channel BHF 16 مدقعتات كم استفصما صاوعي تقريبا سبب مزينه تفصامس سبب مزدمان تفصامس يعبو مرمرا جميرا مالوم MTO عباي بريطانيا دما بتخباب زحالفا مراخب طنقاق خغبرام زخونه طرطر نطفتات نزملكتو سبب مزك حبران اتحساسي بيركبالهم كساب حجينه مدقعتي حلافنت زوسده ودب كن يلن از فصامه ابز قرب اوان امونغو امريكان ايرانن زتفطره وتادراو متفنانسي عيبم اب كباب وشمط حرمز على وطري ابز رايل زل واني تفصيمم واشنطن تهران اب تمساسل استراتيجيكاو مسمر ماي ناصنت مقعاز كتوحس كصوع كلام ايران جن بانصارو اب طقاقما جن بحراز كاين نطفتات مراخب اب تحت قطصر كتتلن كخون على وزبل صنع مرغصيات قال سلام ابز حلفه قدام بريزيدنت امريكا دونالد جي ترامب نتي ابلعلي ايران كفصمو زحاسبو وتادراو متقعتي بسنكي ابت زوبا زكاير زلو ناي شمغلنا صاري كم زسرزو مغلاصو زكريم انتكونه سبسلطان ايران نت بريزيدنت زهابو مدرب بمنصاق نت وشمت حرمز داغماين مخفات زخونه سممع كم زي تبصحم زغلص صبصابات اقريبوم يمزركبو زلو
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ኣብ ወሽመጥ ሕርሙዝ ንሓንቲ ኣሜሪካዊ ሰብ ኣልቦ ነፋሪት ከም ዘውደቐት እውን ተገሊጹሎም። እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራንን ሓይልታት ምክልኻል ኣየር እታ ሃገርን ኣብ ዝሃብዎ መግለጺ ኣብ ልዕሊ ስትራቴጂካዊ ወሽመጥ ሕርሙዝ እትበር ዝነበረት ኣሜሪካዊት MQ-9 ሪፐር ናይ ውግእ ሰብ ኣልቦ ነፋሪት ከም ዘውደቑ ኣፍሊጦም ኣለዉ። ካብቲ ቦታ ዝወፅእ ጸብጻባት ከም ዝሕብርዎ እታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብቲ ኢራን ቅድሚ ሕጂ ዘይፍቓድ መሕለፊ ባሕሪ ኢላ ኣጊዳቶ ዝነበረት ብወገን ዑማን ኣብ ዝርከብ ናይ ባሕሪ መተሓላለፊ ትራፊክ ዞባ እናሰርሐት ከላም ከም ዝተተኮሰት ይግለጽ። እዚ ኩነታት ድማ እቲ ግጭት እናገደደ ብምምጽኡ ንጸጥታ ትራፊክ ኣየርን ባሕርን እቲ ዞባ ዝያዳ ኣብ ሓደጋ ኣትይዎ ይርከብ ኣሎ። ናብቲ ካልእ ዜና ምስ ነምርሕ ልኡኽ ኤርትራ ኣብ ኣኼባ ፈጻሚ ቤት ምክሪ ሕብረት ኣፍሪቃ ተሳቲፉ። በኣቶ ቢንያም በርሀ ዝተመርሐ ልኡኽ ኤርትራ ኣብ ኤምባሲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ቋሚ ወኪል ኤርትራ ኣብ ሕብረት ኣፍሪቃን ቁጠባዊ ኮሚሽን ሕብራት ሃገራትን ኣብ መበል 49 ስሩዕ ኣኼባ ፈጻሚ ቤት ምክሪ ሕብረት ኣፍሪቃ ተሳቲፉ። እቲ ብዕለት 28-29 ሓምለ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ሕብረት ኣፍሪቃ ዝተጸውዐ ኣኼባ ኣጀንዳ 2063 ንምዕዋት ዘላቒ ተረባሕነት ማይን ውሕሱን ስርዓት ጽሬትን ምርግጋጽ ብዝብል መሪሕ ቃል ተኻይዱ። ልኡኽ ኤርትራ ነቲ ኣብ ዝዘረበሉ ዘሎ ቀንዲ ኣርእስታት ብዝምልከት ንፖሊስታትን መርገጽታትን ኤርትራ ዝምልከት ኣብ ዝስምዖ መደረ ኤርትራ ኣብቲ ሕፅረት ማይ ዝሰፍሓሉ ቀበቶ ሳሕል ስለ እትርከብ ምርግጋጽ እኹል ቀረብ ማይ ሓደ ካብቲ ቀንዲ ቀዳምነት ሃገራዊ ልምዓት እቲ ሃገር ምዃኑ ኣመልኪቱሎም። እቲ ልኡኽ ብተወሳኺ ኤርትራ ብጽኑዕ ፖለቲካዊ ተወፋይነት ተደጊፋ ኣብ ዘላቒ ምሕደራ ማይ ንቕድሚት ዝጥምት ልዑል ወፍሪ ትገብር ከም ዘላ ገሊጹ። ብተወሳኺ እቲ ልኡኽ ኣብ 1991 ትሕቲ 13 ሚእታዊት ዝነበረ ሽፋን ዝስተ ማይ ኣብዚ ሕጂ እዋን እዚ ኣብ ህንፀት ዕቋር ማይን ተዛመድቲ ትሕቲ ቅርጽታትን ብዝተገብረ ዓብዪ ወፍሪ 85 ሚእታዊት ከም ዝበጽሐ ገሊጹ። ብዝሒ ግድባት ካብ 138 ናብ 850 ከም ዝዓበየ እውን ወሲኹ ሓቢሩ። እቲ ልኡኽ ብተወሳኺ ኤርትራ ዕላማታት ዘላቒ ልምዓት 2030 ኣጀንዳ 2063 ንምትግባር ትሰርሕ ከም ዘላን ክሳብ ሕጂ ዘተባብዕ ውፅኢት ከም ዘመዝገበትን እውን ኣመልኪቱ። እቲ ኣኼባ ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት ኣብ ምርግጋጽ ተበጻሕነት ዝስተ ማይ ዝዓለመ መደባት ዝተረኣየ ምዕባለታት ድሕሪ ምግምጋሙ ኣብ መጻኢ ክውሰዱ ዘለዎም ስጉምታት እውን ሓሳብ ኣቕሪቡ ይርከባሎም። ናብቲ ካልእ ዜና ምስ ነምርሕ ብሓደ ነሓሰ ኣብ ክልል ትግራይ ሰሜን ኢትዮጵያ ኣብ መንጎ ሓይልታት ትግራይ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያን ዝተፈጥረ ዝተሓደሰ ግጭት ስዒቡ ነበርቲ እቲ ክልል ንሓድሽ ክሰት ሰብኣዊ መሰላት ኣብ ሓደጋ ከም ዝወደቑ ኣምኒስቲ ኢንተርናሽናል ኣፍሊጡ። ዞባዊ ዳይሬክተር ምብራቕ ደቡብ ኣፍሪካ ኣምኒስቲ ኢንተርናሽናል ቲግራይ ቻጉታ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ሕብረተሰብ ብዘይ ፍትሕን ተሓታትነትን ሕሉፍ ግፍዕታት ምግጣሙ ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን እቲ ሓድሽ መጥቃዕቲ ግጭት ነቶም ነበርቲ ኣብ ከቢድ ሓደጋ ኣእቲዎም ኣሎ ክብል ገሊጹ። እቲ ዞባዊ ዳይሬክተር ወሲኹ እዚ ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ኩናት ምስቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ዝረአ ዘሎ ዕጥቃዊ ግጭት ተደሚሩ ትካሎም ከቢድ ግሰ ሰብኣዊ መሰላት ይምዝግብ ከም ዘሎን ኣብቲ ሃገር ብህፁፅ ዞባውን ዓለም ለኻውን ኣገባብ ምርመራ ሰብኣዊ መሰላት ናብ ንቡር ክምለስ ከም ዘለውን እውን ኣመልኪቱሎም። ካብ ሕዳር 2013 ክሳብ ሕዳር 2015 ብኣቆጻጽራ ገዝ ኣብቲ ዝተኻየደ ኩናት ገበናት ኣንጻር ሰብኣውነትን ክበሃሉ ዝኽእሉ ከባድቲ ጥሕሰታት ከም ዝተመዝገቡ ብምዝኽኻር መንግስቲ ኢትዮጵያ ቅንዕና ዘለዎ መርመራ ዘይምክያዱን ገበነኛታት ብሕጊ ዘይምቕራቡን ከም መደበኛ ኣሰራርሓ ክቆጽሮ ከም ዘይብሉ እውን ኣጠንቂቑሎም። ስለዚ ድማ ኣምኒስቲ ኢንተርናሽናል ሰበስልጣን ፌደራልን ትግራይን ሓለዋ ሲቪል ሓዊሱ ዓለም ለኸ ደረጃታት ሰብኣዊ መሰላት ከኽብሩ ጸዊዑ። ብተወሳኺ ነጻ ተዓዘብቲ ሰብኣዊ መሰላት ወሃብቲ ሰብኣዊ ረድኤት ብዘይ ዕንቅፋት ተረኺቦም ስርሖም ከካይዱ ክፍቀደሎም እውን ለሚኑ። ማሕበረሰብ ዓለም ብህፁፅ ምስ ሰበስልጣን ኣዲስ ኣበባን መቐለን ብምዝራብ ነጻ ሚድያን ተዓዘብቲ ሰብኣዊ መሰላትን ናብቲ በቲ ግጭት ዝተሃስዩ ከባቢታት ትግራይ ተበጻሕነት ክገብሩ እውን ገሊጹሎም። ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዝነበረን ዞባውን ኣህጉራውን ምክትታል ሰብኣዊ መሰላት ናይ ሕቡራት ሃገራት ኮሚሽን ክኢላታት ሰብኣዊ መሰላት ኣፍሪካን ኣብቲ ቦታ ዝነበሮም ስርሖም ድሕሪ ምዝዛሞም ካብቲ ከባቢ ከም ዝወፁ ብምዝኽኻር ነዚ ስዒቡ እቲ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ኣህጉራዊ ጻዕርታት ተሓታትነት ንምክልኻል ዝጥቀመሉ ዝነበረ መስርሕ መሰጋገሪ ፍትሒ ገዲፍዎ ክብል እውን ከሲሱሎም። ብኻሊእ ገጹ ኣብ ዝሓለፉ 2 ኣዋርሕ ሰበስልጣን ትግራይ ምስ ምዕፋን ነጻ ሚድያ ዝተተሓዘ ዓፈናዊ ስጉምታት ክወስዱን ብኣሽሓ ዝቑጸሩ ሰባት ብግዴታ ክምልምሉን ክቃለሱን መስፈር ዜጋታት ካብ ቦታ ናብ ቦታ ናይ ምንቅስቓስ ክድርቱን ከም ዝጸንሑ እውን እቲ ኣምኒስቲ ኢንተርናሽናል ገሊጹ ይርከባሎም። እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናዮ ሓበሬታ ንዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።